واب گندوکیں جنین۔ گیبریل گارشیا مارکیز۔ اردو، اجمل کمال۔ بلوچی رجانک، شرپ شاد۔ سہب ءِ ساعت 9 ءَ وہدے ما ہوانہ ءِ ہوٹل ءِ ریوائر ءِ ٹیرس ءَ نشتگ ءُ ارزبندگ ءَ اتیں، اناگہ چہ زر ءَ یک نہنگیں چولے چست بوت۔ روچ برز ءُ ساپ ات کہ اناگہ گوں مزنیں توارے ءَ دریا ءِ آپ ءَ مارا انگراں زرت۔ چول انچو مزن ءُ شاہگان ات کہ آئی ءَ تیاب ءِ رہگوزی گاڑی ءُ نزیک ءُ گوراں پارکنگ ءَ اوشتاتگیں گاڑی چو کاگد ءَ بال دات ءُ ہوٹل ءِ دیوال ءَ دیوالانی برزی ءَ جت انت۔ ڈائنامائٹ ءِ وڑیں تراکے ودی بوگ ءِ سوب ءَ ہوٹل ءِ بیستیں تبکاں ڈاہ ءُ شور ءُ جاک ءُ سلوات بوت۔ ہوٹل ءِ لابی ءِ ہمک نیمگ ءَ پرشتگیں شیشگانی ٹکر شنگ اتنت۔ ہوٹل ءَ نشتگیں مردم چو کرسی ءُ ٹیبلانی وڑا درگان درگون بوتنت۔ بازینے چہ شیشگ ءُ کانچانی لگگ ءِ ناگتیں ارش ءَ ٹپی بوت۔ آ گواچنی یک مزن ءُ شاہگانیں چولے ات۔ ہوٹل ءِ ماڑی مزنیں دیوال ءِ تہا ات ءُ زر ءِ نیمگ ءَ یک شاہگانیں دو نیمگی شاہدگے است ات، بلے چول انچو ترند ءُ زور ءُ ناگت ءَ چست بوتگ ات کہ دیوال ءُ شیشگ ءِ لابی ءِ نیاتی گار کتنت۔ کیوبا ءِ رضاکاراں ہندی فائر بریگیڈ ءِ کمک ءَ آکوٹ ءُ بارج چست کت ءُ زر ءِ نیمگ ءَ پچیں ڈک بند کت ءُ دگہ راہے پچ کت۔ چہ 6 کلاک ءَ کم وہد ءَ ہمک چیز گوشئے وتی وڑا ات۔ اے دراہیں چست ءُ ایرانی وہد ءَ کسی دلگوش ہما کارگاڑی ءِ نیمگ ءَ نہ شت، چول ءَ چست کتگ ءُ ہوٹل ءِ دیوال ءَ شاپتگ ءُ ٹکر ٹکر کتگ ات۔ ہر کس ءَ آ یک انچیں گاڑی یے شمار کت کہ آ دگ ءِ لمب ءَ پارک کنگ بوتگ۔ وہدے کرین ءَ چست کت، گڑا ہمے گپ پدر بوت کہ گاڑی ءِ تہا جنینے ءِ لاش ءَ مان کہ آ سیٹ بیلٹ ءَ گوں ڈرائیونگ سیٹ ءَ ٹٹاتگ ات۔ گاڑی انچو ترند ءَ گوں دیوال ءَ لگتگ ات کہ مشکل ءَ آئی ءِ بدن ءِ یک ہڈے ہم سلامت ات۔ آئی ءِ پجارگ ءِ وڑا نہ ات۔ داں کوناں دراجیں بوٹ دوچگ ءِ جاہ ءَ پرتکگ اتنت ءُ گد راڑ راڑ اتنت۔ آئی ءِ مندریکے دست ءَ ات کہ سلامت ات۔ مندریک مار ءِ دروشم ءَ ات ءُ مار ءِ چمانی جاہ ءَ زمرد ءِ مورگ مان اتنت۔ پولیس ءَ پٹ ءُ پول ءَ رند سرپدی دات کہ جنین نوکیں پرتگالی سپیر ءُ آئی ءِ لوگی ءِ مولد انت کہ 15 روچ پیسر سپیر ءِ لوگی ءِ ہمراہی ءَ اودا اتکگ ات ءُ سہب ءَ گوں آہانی نوکیں کارگاڑی ءَ بازار ءِ نیمگ ءَ در کپتگ ات۔ وہدے من روتاکاں اے ویل ءِ بابت ءَ ونت، گڑا جنین ءِ نام ءَ منی دل ءَ ہچ گت ءُ گمان ودی نہ کت۔ ہمے مندریک ءِ گپ ءَ من ءَ ہجکہ ءُ حیران کت کہ آئی ءِ دروشم چو مار ءِ وڑا ات ءُ آئی ءِ چمانی جاہ ءَ زمرد مان ات۔ بلے ارمان ءِ گپ اش انت کہ من زانت کت نہ کت کہ مندریک کجام لنکک ءَ ات۔ کسہ کمے دراج انت۔ من ءَ ترسے دل ءَ چیر کپتگ کہ اے جنین منی پجاروکے ات ءُ من آئی ءَ ہچبر شمشت نہ کناں۔ آ دگہ گپے کہ من آئی ءِ نام ہچبر نہ زانتگ ات۔ آ جنین ءَ ہم مار ءِ دروشم ءِ مندریکے دست ءَ ات کہ آ زمانگ ءَ ہم عجبیں گپے ات۔ من گوں آئی ءَ 46 سال پیش ویانا ءَ دپ کپتگ اتاں۔ آ یک شراب جاہے ءَ کہ اودا لاطینی امریکہ ءِ وانندہاں مزن روا کتگ ات۔ ساسیج ءُ پتکگیں بٹاٹہ ءِ ورگ ءِ ہمراہی ءَ چہ پائپے ءَ تچک ءَ بیئر نوشگ ءَ ات۔ من ہمے سہب ءَ چہ روم ءَ اودا سر بوتگ اتاں ءُ من ءَ انگت ءَ ہما ملمائی یاد انت کہ آ اوپیرا ءِ سوتی بزاں موگنیا ءِ چستیں دلبند، آئی ءِ کوٹ ءِ کالرانی کش ءَ لونجانی پژم ءُ مار ءِ دروشمیں مصری لنکک ءَ منی سر ءَ ودی کتگ ات۔ آ چو ایسکو ہمپانیں دکاندارے ءِ وڑا نوک دربرتگیں مردمے ءِ وڑا اسپانوی ءَ گپ ءَ ات ءُ من آئی ءَ آسٹریائی زبان ءَ۔ اے دراجیں ٹیبل ءِ کش ءَ نشتگیں مردماں آ آسٹریا ءِ جاہمنندے گمان کتگ ات۔ منی ہیال رد بوت۔ آ کولمبیا ءَ ودی بوتگ ات و آئی ءَ دوئیں جنگانی نیامی وہد ءَ ساز و زیمل و گشندہی دربرگ ءِ ہاترا آسٹریا ءَ سپر کتگ ات۔ وہدے من گوں آئی ءَ دچار کپتاں، آئی ءِ عمر 30 سال ءَ چیڑ و میڑ ات۔ آ وہد ءَ پیسر پیر بوان ات۔ ایشی ءَ ابید ہم آئی ءِ بالاد ءَ یک عجبیں سحرے سرپوش ات۔ آ چہ منی پجاروکیں مردماں درستاں گیش بیمناکیں جنینے ات۔ ہما زمانگ ءَ بزاں سن 40 ءِ دہک ءِ گڈسرا ویانا ءِ بستار یک کوہنیں بادشاہانی ملکے ءِ بن شہرے ءَ گیش دگہ ہچ پشت نہ کپتگ ات کہ آ راجدپتر ءَ دومی میان استمانی جنگ ءِ آسرا ودی بوتگیں دو وت ماں وت دژمنیں دنیاہانی نیام ءَ یک دور کپتگیں دمگے ءِ بن شہر ءَ بدل بوتگ ات و بلیک مارکیٹ و میان استمانی چاروگانی بزاں جاسوس جنت ءِ وڑا ات۔ من چریشی ءَ جوانتریں چاگردے وتی ہموطنیں مردم ءِ واستا دوست کت نہ کت کہ آ سرگردان ات۔ دمکے ءِ تہا کنڈے ءَ چیریں شراب جاہے ءَ پہ اے ہاترا اتکگ ات کہ دمانے چہ وتی جند ءَ دور بوگ ءِ بے قراری ءَ تاہیر بدنت۔ بل کہ آئی ءِ گورا ہمینچو زر ہست ات کہ آئی ءَ شراب جاہ گوں شرابیاں بہا بزرتیں۔ آئی ءَ وتی بنی نام مارا اصل نہ گوشت گوں۔ آ ما ہر وہدا للک ءَ تاب دئیوکیں ہما جرمن نام ءَ توار کتگ ات کہ آ لاطینی نودربراں آئی ءَ داتگ ات۔ فراو فریڈا۔ انچو کہ منی گوں آئی ءَ پجاروکی بوت، من چہ آئی ءَ ہمے جست کنگ ءِ اناگہی واک و توان وتی تہا پولت کہ آ کولمبیا ءِ دمگ نیدو ءِ ترندیں گوات و پرانی زدا آبادیں کوہی میتگ ءَ چہ دنیا ءِ اے کنڈ ءَ چون سر بوتگ؟ آئی ءَ ابید اینگر و آنگر ءَ تچک ءَ تچک پسہ دات، من چہ مردماں زر زوراں و پہ آہاں واب گنداں۔ ہمے آئی ءِ کار و روزگار ات۔ آ کالداس ءِ کوہنیں دمگ ءِ یک وژہالیں دکاندارے ءِ 12یں زہگاں چہ سیمی زہگ ات۔ داں گپ جنگ ءِ عمر ءَ سر بوگ ءَ آ ہیلدار بوتگ ات کہ سہب ءِ سرا ارزبند ءَ پیسر وہدے آئی ءِ بیان ءِ ردا آئی ءِ پیشگوشی ءِ واک و توان پلگارتریں دروشم ءَ دیما اتکگ ات۔ آئی ءَ وتی واب گوں کہول ءِ مردماں گوشتگ اتنت۔ 7 سال ءِ عمر ءَ آئی ءَ واب دیست کہ آئی ءِ برات توپانیں ہارے ءَ برت۔ آئی ءِ مات ءَ بس وتی وہم آماچی ءِ سبب ءَ وتی بچ چہ آئی ءِ دل دوستیں شغل بزاں کوہی گورماں اوژناگ ءَ مکن کت۔ بلے فراو فرائیڈا وتی پیشگوشی ءِ مانا کنگ ءِ وتی نظامے جوڑ کنگ ءَ سوبمند بوتگ ات۔ واب ءِ مانا اے وڑ نہ انت۔ آئی ءَ گپ گیشینت کہ آ بکیت و مریت۔ اش انت کہ باید انت آ شیرکنی مہ وارت۔ واب ءِ اے مانا پہ یک 5 سالی زہگے ءَ مزنیں سزایے ءَ کم نہ ات۔ آئی ءَ یکشمبے ءِ روچ ءِ ہیرات بوؤکیں حلوا و شیرکنی ءَ ابید زندگی ءِ ہچ گمان ہم نہ کت۔ بلے مات ءَ کہ آئی ءَ وتی ہمے گیبی جنک ءِ بود و برکتانی سرا سرجم ءَ ستک و بھروسہ ات، آئی ءِ پرمان سرجمی ءَ برجاہ داشت۔ ملکموت ءِ مستریں لیڑہ ءَ بہت و نصیب ءِ درستیں پیش دستی پروش داتنت و بچک ءِ گٹ ءَ لڈو ڈکت و آ مرگ ءِ ارجان بوت۔ فراو فرائیڈا داں آ وہد ءَ گمان نہ ات کہ آ وتی بود و برکت ءَ پہ وتی لاپ ءِ والینگ ءَ ہم کارمرز کت کنت۔ وہدے زندگی ءِ آپ آئی ءِ گٹ ءَ رست و آئی ءَ ویانا ءِ گوپشیں زمستانے ءَ ہما اولی لوگ ءِ گھنٹی ءِ سرا لنکک ایر کت کہ آئی ءِ دل ءِ تہا روگ لوٹت، چہ آئی ءَ جست کنگ بوت کہ آ چہ کار زانت۔ گڑا آئی ءَ ہمے تچک و سادگیں پسہ دات، من واب دیست کناں۔ یک گونڈیں جست ءُ پرسی گپ ءُ ترانے ءَ رند لوگ ءِ بانک ءَ آ کار ءَ داشت۔ آئی ءِ پگار سک کم ات، بلے آئی ءَ جوانیں اوتاکے پہ نندگ ءَ دئیگ بوتگ ات۔ سے وہد ءِ ورگ بے نہ ات۔ چرے ورگاں درستاں گیش ارزبند ات۔ وہدے لوگ ءِ دراہیں مردم وتی وتی بہت ءِ کسہ ءِ گوشدارگ ءَ نشت انت، کماش کہ براہداریں زرکارے ات۔ مات مہری ساز و زیمل ءِ دوست داروکیں وشتبیں جنینے ات و دو زاگ 11 و 9 سالگ اتنت۔ آ درست نیکراہی لیکہاں منوک اتنت و ہمے سبب ءَ کوہنیں وہمانی اثر ءَ گرپتار بوگ ءِ مارشت داشتش۔ فراو فریرا ءِ لوگ ءَ آہگ درستاں وشی و شادمانی ءِ گپے ات، گوں ہمے شرط ءَ کہ آئی ءَ ہمک روچ وابانی وسیلہ ءَ آہانی بہت و نصیب ءِ راز پاشک بکتین انت۔ آئی ءَ جوانیں کرد پیش داشتگ ات۔ ہاس ہمے زوتاں ودی بوتگیں جنگ ءِ سالاں وہدے راستی چو ترسناکیں وابے ءَ گیش سنگین ات۔ ہمک سہب ارزبند ءِ ٹیبل ءِ سرا اے فیصلہ ءَ ابید کسی دزمانجنی ءَ آئی ءِ دست ءَ بوتگ ات کہ لوگ ءِ ہمک مردم آ روچ ءَ چے کنت و کجام وڑا کنت۔ انچو کہ کم کم ءَ آئی ءِ پیش گوشیں آواز ءَ لوگ ءِ یکیں حاکم و واہند ءِ آواز ءِ بستار رست۔ سرجمیں کہول ءِ سرا آئی ءِ حاکمی ات۔ کسان کسان ءَ چہ سر و پر ہم آئی ءِ پرمان ءِ وازمندگ ات۔ کماش چہ منی ویانا آیگ ءَ کمے پیسر بیران بوتگ ات و آئی ءَ گوں جوانیں شائستگی ءَ وتی مال و مڈیانی یک بہرے فراو فریرا ءِ نام ءَ یلہ داتگ ات۔ شرط ہمیش ات کہ داں آئی ءِ اے بود و برکت ہلاس نہ بیت، آ لوگ ءِ مردمانی بہت و نصیب ءِ رازانی پاشک کنگ ءَ واب گندگ برجاہ داریت۔ ویانا ءَ من یک ماہے یک انچیں نودربرے ءِ بستار ءَ گوازینت کہ آ ہچبر نہ رستگیں زرانی ودار ات۔ شراب جاہ فراو فریڈا ءِ ناگمانیں و دست پچیں آہگ پہ ما تنگ دستیں مردماں چو شادہانی مراگشے ءِ وڑا بوتگ ات۔ یک شپے وہدے مئے کش و گوراں بیئر ءِ ترندیں بو شنگتگ ات، آئی ءَ گوں من انچو پہ ستک ہلوت کت کہ پہ منا آئی ءِ گپ ءَ ڈالچار کنگ نہ بوتگیں گپے ات۔ من ہاس گوں ترا گوشگ ءَ اتکگاں کہ من دوشی ترا واب ءَ دیستگ۔ آئی ءَ گوشت۔ ہمے دمان ءَ چہ ویانا ءَ درا و داں 5 سال ءَ اینگو چر ہم مجن۔ آئی ءِ گالوار ہمینچو محکم ات کہ آئی ءَ منا ہمے شپ ءَ روم ءَ روکیں گڈی ٹرین ءَ سوار کنائینت۔ من انچو ترس ءَ گار بوتگ اتاں کہ کم کم ءَ ہمے بے ساہ ءَ منا امبازاں زرتگ ات کہ من یک انچیں ویلے ءَ چٹتگاں کہ آ منا پیش نیاتکگ ات۔ من داں روچ مرچی ویانا ءَ پدا واتر نہ کتگ ات۔ چہ ہوانا ویل ءَ پیسر گوں فراو فریڈا ءَ منی یک برے گند و نند بوتگ ات۔ بارسلونا ءَ ما انچو دپ اناگہی دپ کپتیں کہ گوشے ہر چیز یک اسرارے ءِ تہا ات۔ اے ہما روچ اتنت کہ پابلو نیرودا ءَ چلی ءِ شہر والپریزو ءِ نیمگا چہ وتی دراجیں زری سفر ءَ یک اوشتی ءِ نیام ءَ خانہ جنگی ءَ رند اولی برا اسپانیا ءِ سرزمین ءَ گام ایر کتگ ات۔ آئی ءَ سہب ءِ وہد مئے ہمراہی ءَ کوہنیں کتابانی دکان ءَ گوازینت۔ گوشے نایابیں شکاری ءِ شوہاز ءَ در کپتگ۔ گڈسرا آئی ءَ کوردیمیں لبزاں نبشتہ و درت ءَ سرتاکیں یک کتابے بہا زرت و پہ آئی ءَ ہمینچو زر دات کہ رنگون ءَ چلی ءِ کونسل خانہ ءَ 2 ماہ ءِ پگار ءِ برابر و الما بوتگ ات۔ آ چو کونڈوئی ءِ نادراہیں پیلی ءِ وڑا اوشتان اوشتان گوں جوش و جوزگ ءَ روان جنزان بوت۔ وتی چمانی دیما آؤکیں ہمک چیز ءِ تہی دروشم و اسباب و کار کنگ ءِ رہبندانی سرا چو زہگے ءِ وڑا دلگوش دات۔ دنیا آئی ءَ مدام چابی ءِ سرا سرپر کنوکیں مزنیں لیبوکے ءِ وڑا سما بوت۔ من ہچبر چشیں مردمے نہ دیستگ ات کہ نشاۃ الثانیہ ءِ زمانگ ءِ پوپ ءِ بدل زرتگیں رنگ و دروشم ءَ، بزاں کہ سیر وراکی و گران مذہبی ءِ اوردگاں گوں اے کساس ءَ ہمگونگ بہ بیت۔ اینچو کہ ہا مرد کہ کجام ہم وڑیں ٹیبلے ءِ سرا بنشتیں، آئی ءَ مہ لوٹتیں، پاگواجہ و حاکم ءِ بستار ءَ بدل بوتگ ات۔ آئی ءِ لوگی ماتیلدا آئی ءِ گردن ءِ کش و گوراں یک مپلرے بست کہ آ یک ریسٹورنٹے ءِ نیپکن ءَ گیش حجام ءِ دکانی ءِ ٹوالی ءِ وڑا درا بوتگ ات۔ بلے اے آئی ءِ چہ نارشتاں و چٹنیاں شودگ بوگ ءَ دارگ ءِ یکیں راہ ات۔ آ روچ ءَ نیرودا ءَ سئے سلامتیں لوبسٹر چو یک سرجنی ءِ ارت گندیں دلگوش ءَ برت و وارت۔ و اے نیاما ہمک مردم ءِ وردن گوں شدیکیں چماں چاران کتنت۔ ہمینچکا کہ ہمک پلیٹا چہ چیزے نہ چیز زورگ ءِ واہگا آ پروش دات۔ گالیسیا ءِ گونگا، کشابریا ءِ بٹ، الیکانتے ءِ دریائی مدگ، کوستا براوا ءِ ہیک ءِ گوشت و اے درست آئی ءَ انچو وش وشا نوش و جان کتنت کہ ہمک مردم ءَ متعدی سما بوتنت۔ درستیں وہدا آئی ءَ پرانسیسیانی وڑا اے دگہ وشیں وردنانی بابت ءَ، ہاس چلی ءِ راجدپتر ءَ پیسر ءِ شیل فش ءِ گپ و تران کنان ات کہ آئی ءَ وردنانی تہا چہ درستاں گیش وش بوتنت۔ ورگ ورگ ءَ اناگہ اوشتات۔ آئی ءِ گوش لوبسٹر ءِ وڑا مک بوتنت و آئی ءَ منا ہلوت کت۔ منی پشت ءَ یک شاعرے نشتگ کہ منا روک روک ءَ چارگ ءَ انت۔ من چہ آئی ءِ کوپگانی سرا چم شانک داتنت، آ راست گوشگ ءَ ات۔ آئی ءِ پشت ءَ سئے ٹیبل ہما دیم یک جنینے ءَ کوہنیں فیشن ءِ کینوس ءِ کلاہے و جمو رنگیں اسکارپے پوشتگ پہ تاہیر نشتگ ات و سبک سبک ءَ ورگ ورگ ءَ ات و آئی ءِ چم نیرودا سک اتنت۔ من آ پجاہ آورت۔ آ پیرزال و پزور بوتگ ات، بلے ہما ات گوں وتی کاسگ چٹیں لنکک ءِ مار دروشمیں مدرک ءَ۔ آ چہ نیپلز ءَ ہما بوجیگ ءِ سرا پیداک ات کہ آئی ءِ سرا نیرودا گوں وتی کہول ءَ سپر کنگ ءَ ات، بلے سفر ءِ نیام ءَ آ دچار نہ کپتگ اتنت۔ ما گوں وتا کافی نوشگ ءِ ہاترا وتی ٹیبل ءِ سرا لوٹائینت و آ دعوت دات کہ آ وتی شاعری ءَ چہ آئی ءِ دلگوش کنگ ءِ ہاترا توری وتی وابانی بابت ءَ گپ و تران بکنت، بلے شاعر پریشی ءَ ہچ وڑا ساڑی نہ بوت۔ آئی ءَ ٹکا ٹک جار جت کہ آئی ءَ وابانی الہام بوگ ءِ سرا ہچ وڑیں بیسہ نہ انت۔ بس شاعری پیشگوشی ءِ بود و برکت ءَ داریت، آئی ءَ گوشت۔ نیم روچ ءَ سبارگ و رمبلاس ءِ لمب ءَ المی سیل و سوات ءَ رند من کزدن فراو فریڈا ءِ ہمراہی ءَ روان و کمے پشت ءَ مہتل بوتاں، تانکہ دومیانی گوشدارگ ءَ در وتی آژنائی ءَ نوک کت بکناں۔ آئی ءَ گوں من گوشت کہ آسٹریا ءَ وتی مال و مڈیانی بہا کنگ ءَ رند آ پرتگال ءِ شہر پورا ءَ شتگ ات، بلے اودا یک انچیں لوگے ءَ نشتگ ات، آئی ءِ گوشتن ءِ پدا چو نقلی کلاتے ءِ وڑا ات کہ برزیں کوہے ءِ سرا جوڑ بوتگ ات۔ چہ اودا آئی ءَ سرجمیں بحر اوقیانوس داں امریکہ ءَ ندارگ کت کتگ ات۔ پدریں گپے ات کہ آئی ءَ گوشتگ ات، وابانی وسیلہ ءَ کم کم ءَ آئی ءَ پیسریگیں ویانا ءِ واہندانی درستیں مال و مڈی رستگ اتنت۔ آئی ءَ اے گپ ءَ من ءَ ہچ ملما نہ کت۔ اے ہاترا کہ من آئی ءِ واب مدام زر کٹگ ءِ سماہی جہد و کوشست پہمتگ اتنت۔ من اے گپ گوں آئی ءَ گوشت، تو ہما بہا ئے کہ مدام بوتگ ئے۔ آئی ءَ چو مدامی وڑا گوں تواضعی بچکندے ءَ گوشت، مئے آدگہ ہمراہ نیرودا ءِ ودار ءَ اوشتاتگ اتنت کہ آ مرگانی دکانے ءَ مٹواں چہ چلی زبان ءِ گپاں گوش دارگ ءَ ات۔ مئے نیام ءَ کہ گپ و تران پدا بندات بوت، گڑا فراو فریڈا ءَ گپ ءِ سرحال بدل کت۔ چونائی ءَ آئی ءَ گوشت، اگاں نوں پدا ویانا ءَ روگ بلوٹ ئے، گڑا شت کن ئے۔ گوں اے گپ ءَ من ءَ سما بوت کہ مئے اولی گند و نند ءَ 13 سال سرجم بوتگ۔ بل کہ تئی واب مدام رد انت، بلے من پدا ہچبر نہ رواں۔ من گوں آئی ءَ گوشت، کئے بزان؟ ساہت 3 ءَ من چہ آئی ءَ جتا بوت و نیرودا ءِ ہمراہی ءَ شتاں، دانکہ آ مئے لوگ ءَ مبارکیں وابے بوپسیت۔ آ بازیں سنگینیں بنداتی رسم و رواجانی سرجم کنگ ءَ پد وپت واب کپت۔ آئی ءِ چست و ایرانی گندگ ءَ پد من جاپانیانی چاہ ءِ دعوت ءِ ترانگ ءَ کپتاں۔ بازیں دریگ پچ یلہ دیگ ءَ انت و بازیں دریگ بند کنگی انت۔ یک ہاسیں درجہ حرارتے سک باز المی انت و بس چہ یک ہاسیں نیمگے ءَ آؤکیں ہاسیں تہرے ءِ رژنائی اوپار کنگ بوت و چرائی ءَ پد بے کساس و سرجمیں بے تواری۔ نیرودا دمان ءَ دمان واب کپت، انچو کہ زہگ وپس انت۔ 10 منٹ ءَ رند مارا تشے ہم گمان نہ ات آ پاد اتک۔ وہدے آ نیاد اوتاک لیونگ روم ءَ اتک، گڑا تازگ تازگ ات و سرجاہ پوش ءِ سرا جتگیں پل آئی ءِ انارکانی سرا پر لچتگ اتنت۔ من واب گندوکیں جنین واب ءَ دیستگ، آئی ءَ گوشت۔ ماتلدا گوں آئی ءَ گوشت کہ آ وتی واباں گوں ما بگوشیت۔ من دیست کہ آ واب ءَ منا گندگ ءَ انت، آئی ءَ گوشت۔ اے چو بورخیس ءِ وڑا سما بوگ ءَ انت، من گوشت۔ آئی ءَ گوں حیرانیں دپ و دیما منی دیما چارت۔ آئی ءَ نبشتہ کتگ ات؟ اگاں نبشتہ نہ کتگ ات، گڑا یک نہ یک روچے الم ءَ نبشتہ کنت، من گوشت۔ اے ہمائی ءِ چاچ و مچاچاں چہ یکے بیت۔ ہمے نیم روچ ءَ ساہت 6 ءَ نیرودا انچو کہ بالی گراب ءَ سوار بوت، آئی ءَ گوں ما وتی گڈی ہبر گوشتنت۔ دور یک ٹیبلے ءِ سرا شت و نشت و سبزیں مسانی ہما ندا گوں شعر نبشتہ کنان بوت کہ آئی ءَ وتی کتابانی سرا دستخط کنگ ءِ وہد ءَ پل، ماہیگ و مرگانی جوڑ کنگ ءِ واستہ کارمرز کتگ۔ روگ ءِ اولی جار ءِ جنگ ءَ گوں من گراب ءَ فراو فریڈا ءِ شوہاز بندات کت و آخرکار آ ما سیل و سوادیانی بالکونی ءَ ہما وہد ءَ دیست، وہدے ما درست ناامیت بوگی و شوہاز ءَ یلہ دیگی اتیں۔ آ ہم ہمے دمان ءَ چہ نیم روچ ءِ واب ءَ آگاہ بوتگ ات۔ من واب ءَ شمئے شاعر دیستگ، آئی ءَ مارا حال دات۔ من حیران بوتاں، چہ آئی ءَ آئی ءِ واب ءِ بابت ءَ پرست۔ من دیست کہ واب ءَ منا گندگ ءَ انت، آئی ءَ گوشت و منی دیم ءَ بے بیسہی ءِ اثرے گندگ ءَ گوں آ لپرزگ بوت۔ تئی ہیال چی انت؟ برے برے درستیں واباں یک انچیں وابے ہم بیت کہ آئی ءِ سیادی گوں گواچنی زندگی ءَ نہ بیت۔ من چریشی ءَ رند آ ہچبر دیست، نہ آئی ءِ بابت ءَ ہیال کت۔ پدا من مار ءِ دروشم ءَ آئی ءِ مندریک ءِ بابت ءَ ونت کہ آزر ءِ ویل ءَ ہوٹل ریویرا ءِ نزیک ءَ بیران بوتگیں جنین ءِ لنکک ءَ گندگ بوتگ ات۔ وہدے چندے ماہ ءَ رند یک سفارتی استقبالی ءَ منی گند ءُ نند گوں پرتگالی سفیر ءَ بوت، گڑا من چہ آئی ءَ آئی ءِ بابت ءَ جست کنگ ءَ وت ءَ داشت نہ کت۔ سفیر ءَ آئی ءِ ستا کنان ءَ وتی بے کساسیں مارشت ءُ جوزگ درشان کت انت۔ تو گمان کت ہم نہ کن ئے کہ آ چہ ایدگہ جنین یا مردماں چہ حد ءَ جتا بوتگ۔ اگاں ترا کلہے ہم سما بوتیں، تو وتارا آئی ءِ بابت ءَ کسہ یے نبشتہ کنگ ءَ داشت نہ کتگ ات۔ آ وتی تب ءَ گپ جنان ات۔ برے برے نیام ءَ حیران کنوکیں ویل ءِ بابت ءَ گپ ءَ شول کشت، بلے آئی ءِ گپ ءِ آسر ءَ رسگ ءِ ہچ وڑیں نشانی درا نہ بوت انت۔ شر، من ءَ بگوش۔ گڈسرا من آئی ءِ گپ گڈت ءُ گوشت کہ آئی ءَ چہ کار کت؟ ہچ۔ آئی ءَ منگ ءُ ایرجیگی ءِ رنگ ءَ کوپگ سرینت انت، پسہ دات۔ آئی ءَ بس واب دیستگ ات۔ ماہتاک سچکان، نومبر 2013۔ History maker Balochi.